او ابا راشد، او راشد ابا سومرا، تنهنجو پيء ڀلو هو مري ويو اسان آيا هئاسين، خدا جي واسطي سائين مالڪي ڇو نٿو ڪرين، هن ٻوڏ ۾ مالڪي ڪر ڪي نٿي کٽ، او خدا جي واسطي مان ڏس ٻوڏ متاثر هاڻي نڪري آيو آهيان، قرآن جي واسطي مون کي سڃاڻ، مان تنهنجو ٻچو آهيان منهنجا بابا، او ابا الله کي من اچ بڻا سان ٻوڏ وارثن جو مدد ڪران، اسان بيواهه ٿي ويا آهيون، اسان ٻڏي ويا آهيون، حڪمرانن ٻوڏيو آ، تون ته تار نه منهنجا مٺڙا، او ابا سائين تون تار نه بابا، پنهنجي پيء جي صدقي ڪجهه ڏي، پنهنجي بابي جي صدقي نت ڪجهه ڏي، مون وٽ ڪا شيء نه رهي آ، مان ٻڏي ويو آهيان، مان تباهه ٿي ويو آهيان بابا. ابا سائين راشد صاحب موڪليو آ توڏي هي مهارو هي تنهنجي لاء ٻه ڊريسيون هي ويهه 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 ابا هي تنهنجي لاء راشن چانور اٽو گيهه سڄو ان ۾ سسٽم اٿئي. قرآن ڪٿي وڌائينس او رب سائين وزير اعظم ڪرينس او قرآن ڪٿي وڌائينس مالڪ سائين تون وڌائينس او الله تنهنجي کي ڏي او مالڪ ان کي ڏي مالڪ هيلوڪي سال ۾ اڏيس مون غريب جي واهه ڪئي اٿس ڪلهه ڪئي اٿم اڄ منهنجي واهه ڪئي اٿس او قرآن ڪٿي ڪلمي ان کي وڌا او ان کي وڌا راشد سومري کي وڌا قرآن هيل وزير اعظم ڪرينس او رب سائين هن کي امير ڪر او رب سائين امير ڪريس او قرآن امير ڪريس او الله تون امير ڪريس او الله تون امير ڪريس بابا 15000 توکي ڏنا سائين مولا کو سائين مونکي 15000 مليا سائين مونکي پئسا مليا سائين سائين قرآن توکي ڪڏا وڌيندو او رب توکي وڌائيندو سائين سائين جي هيل اڄ سائين جي هيل وزير اعظم چئي مون غريب جي دعا سمجھائي مونکي اڏي ڇڏي بس مولا گنجن ٿي رب گنجن جي الله سائين گنجن جي الله او منهنجا مالڪ سائين وڌائينس او منهنجا رات کي الله وڌائيندو او راشد سمرا توکي قرآن وڌائيندو رب وڌائيندو اڏيندي رب تو جهڙا چوندا مان بک نه مرندس منهنجون نياڻيون به توکي دعا ڪنديون منهنجا ٻچا منهنجا دعا ڪن چار پنج نياڻيون انهن سميت توکي رات دعا ڪنداسين قرآن ڪن راشد سمرا تون سهو ٿي ويندين مون کي پئسا به مليا آهن اڄ مان ايڏو خوش آهيان منهنجي نياڻين دعايون ڪندئي ايڏي دعايون هيل وزير اعظم ٿي ٿئي منهنجي دعا اٿئي منهنجي نياڻين جي دعا اٿئي هيڏي پاڻي ۾ سائين جن مون ڪڍي اچي ميڙ ۾ سامان ڏنو آهي هيڏي پاڻي ۾ ڪڍي مون کي اچي سامان ڏنو الله خوش ڪندي راشد سمرا قرآن خوش ڪندي راشد سمرا جي هيل.